کل آن مست تو انتہائی ممنون و مشکور it P T V Bolan نا اور نما کہ دا مجلس اٹی اور دا بیٹھک اٹی نن حاضر مسن۔ اللہ تعالیٰ حضور علیہ الصلوۃ والسلام نا صدقہ ٹی ہر مومن مسلمان ءِ دین انا سمجھ اور فہم عطا فرمائفے۔ دنکہ نم تینٹ فرمائفیرے کہ دا قرآن مجید اٹی اللہ تعالیٰ صلح کرفنگ نا بارو اٹی انت فرمائفینے، ہرا انداز اٹی فرمائفینے۔ ہندن نن دا پورا مکمل انگا دین ءِ ہرن تو دانا مقصد انت ءِ؟ اللہ تعالیٰ دا قرآن مجید ءِ انت کہ نازل فرمائفے، حضور علیہ الصلوۃ والسلام نا بعثت مبارک انت کہ مسک؟ تو یقیناً حضور علیہ الصلوۃ والسلام نا ہراکہ بعثت اسک، تشریف آوری نا مقصد اسک، او ہندا اس کہ بندغ آتا یعنی انسانیت نا اور مسلمان آتا، مومن آتا کہ ارے جوانی مرے، تین پہ تین خوش مرے۔ دنکہ نن ہرنہ کہ حضور علیہ الصلوۃ والسلام نا آمد آن مست کہ ارے، عرب اٹی انت معاشرہ اس، ہرا لحاظ اٹی اسر، او بندغ تین پہ تین امر دے و نن گدریفیرہ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نا بننگ آن مست اخہ بھلو اوڑے تین پہ تین اوفتا دشمنی اس، بغض اس، عناد اس، اخس اوفتا جنگ آک مسرہ۔ حضور علیہ الصلوۃ والسلام نا تشریف آوری آن پد، قرآن پاک نا نازل مننگ آن پد، ولدا او تین پہ تین امر ایلم مسر، امر تین پہ تین سنگت مسر۔ ہندائی بارو اٹی اللہ تعالیٰ قرآن مجید اٹی فرمائفک، "وَإِن طَّائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا۔" قرآن پاک اٹی اللہ تعالیٰ حکم عطا فرمائفنگ مومن تے کہ اگر خدا نخواستہ ارا لشکر والا، ارا جماعت والا، ارا گروپ والا تین پہ تین اگر جنگ کیرہ، چاہے انت کہ اختلاف اوفتا مرے، انت کہ ہیت اس ارے، اوفتا نیام اٹی اگر اختلاف پیدا مننگ ءِ تو نما زی آ فرض ءِ، فَأَصْلِحُوا، داڑے اللہ تعالیٰ حکم عطا فرمائفے، امر ءِ اور امر کرے، وجوب نا تقاضا کیک، ننا زی آ فرض ءِ، ننا زی آ واجب ءِ کہ نن ہمو مسلمان، ہمو ارا جماعت، ہمو ارا لشکر نا نیام اٹی کرے صلح کین۔ تو دا ہم نن کہ ضروری ءِ، چونکہ اللہ تعالیٰ تینا قرآن مجید اٹی حکم عطا فرمائفے کہ اوفتا نیام اٹی صلح کبو، تو the if کہ خدا نخواستہ دن کہ اینو پگہ ننا معاشرہ دا مسنے کہ بندغاک جنگ کننگ اٹی ءُ، خدا نخواستہ اسٹ ایلو نا لخ ءِ خلنگ اٹی ءُ، اسٹ ایلو ءِ کسفنگ اٹی ءُ، اسٹ ایلو نا کہ ارے نا دتر نا ملاسی اوفتے ہلکنے، لیکن نن کہ ارے فقط تماشائی ان، تولوک ان، ہرنگ اٹی ان کہ دا تین پہ تین امر جنگ کننگ ءُ، اخس جنگ آک مننگ اٹی ءُ۔ اللہ تعالیٰ محفوظ حضرت فرمائے۔ سید۔